سلامن تعنان نعهم يكون كبرانن تخاتلتي مدواتيري مخسب كم تلمود نعهم يبك عزبلنايو مدب حزنا دبه خيلناكم لنا نامولو تحستو يبلكم سناي مكتتال فلماغن قدمي نابتنلومي زدانا لكم مدب مسكارنا نايز سومون فولياتن ازانا قعتن زغونا فيديوتات وسكنبللكم إيري مخيم اتا وترو اب سنتباون ناينقدن صعرتات تركب اديام سباتو كم مقصلتا نايتي وترو تكايدون تفتات حج دما اباديس ابا نايندا شفون تكال بمخفات امريقاتولام إذا جيغنا سنتباويد اب زحلف اوان نبري مريد سنيمان سنتباوي فرياد نابتي زنبرو ناي مخسبن بلوصنتن نمملاس نفلم اوان اباديس ابا افولي مكنا استسرحت فيلم ايروس اب سينما عالم امريقايا ادم اب زحلف اوان قنات اطريا تغارو تأسريا بزبل ጭብጥ ዘይብሉ بفشل بيلا بيلو تدوينايا ازي نحاسوت ورا بهيوت سب ملقات نوري كنسو اب فيسبوك تزرقحقن كندي سبات اسم فيديو كل جزيه معر هبوبنا زماتو حسدنان كننا لو ناديام دما ازيو زقات ما زلو ازا وريتي سنتواويد ابادي سابا كيدا دخي مخيبلت اب كل شنخا سلسرحتيو نساقن نزي ساقيرا انه لومي وناني تكالات كوين اللام قال نهيوة تمكروتات كل سب كحالفهم زقبون اقدا سنتم دما زواحدة كخونن كالو قالي امقنا اب هيوتنا عبترا كمسوهات حليفهم ابا امرونا زياس الزغري يقرفلنا حاد خابو كتصالي زذكرن بار بسنت باب زفاريو زتفل عليو سرحات يوم آدم ودرو تحقواسن في الشغطان أبقص أي زنباب ناتي بروه قصا في الشغطة أيو مليسو زد مغو نساون ودرو حقوست مخانايا تقلت تلابسهم قص بهاريات دما بلك عسلة تمزهم أبها قرنا كابتن مكحلن تواسات يام أب ماخل كتما سينما إمبيرو توليدا زعبيت آدم موال هتصانات أبيت مرتي كاتيدرال كاب قداماي كساب شامناي دما أبيت مرتي فلسلام دحر ممهار نابكالاي درجة بيت مرتي باركا سجرات سنتواوي قعزاخا أب بيت مرتي باركا مزنبر قجلة دحري مللايز جمر آدم كتور دليت سلزنبرا نتي ولاديا زيد قفو زنبرا ميا انحسبتيا فليماتو صبو قسقاس دما أرايت قوني سنتباب دما نفعتي تتصاواتي تكعسا مرباب مالت فوليفول كم زنبرتيا زقلات كساب نايزوبا تمريصا دما تعويتايا دحرقن اتي ناي سنتباب دليتا سلزبرخه نابو زنبلات فلما دما بتا نايكفلو دانيو چاوت تبل درفي كليب مسرحة جميرا مسكفلو مستلالي دما آديام أموسا كتنتف كمتدالي نگرتو كفلوخا مس ممهر طعمه اللاليا ناي فلما سرحة دما اندا دقات تبل ناي قطر فيلم زنبرت ابتا فيلم آديام امنا قياح كمخانا استلعله قوالها قاسب كتمثل بزح صعري كمزحلو فيها تزارب كوين جن موداتو تعويتم آديام كابو غطيلا لب دراسن أرأيا سبن زبلا فيلمتات سرحات بدحريو نتا مسباد صبو جيرا زلاليتا ليلى سرحات اتا فيلم بزر سناي عند برهان تدريسا زتاليت كوينا آديام كم كندقت صباري كوينا سلسرحات منفعتا كتنصبارغ أخيلا تايا كابوز حسبات دما أدنغوتا ترفات ترجم هيوت منبار انتايوم اب هيوت منبار علامة عوتن عقابتن بخمي يركب زلاقي فايدة زلو نجر بخمي يركب بزحات سبات ابزي اقدس حطوطات قدي اي قبرون ناتي كرخبوو ويكعوتلو زداليو مزرخبون مستعوتن كا ندحري تمليسوم ناتي زخسرون سلامنتاي جنا بادون ناتي سمعو من يدنصوم
ሓደ ኣብ ጥርዚ ዓወታት ስፖርት ዝበጽሐ ኣትሌት ኣብታ ሙጉያይ ዝጀመረላ መዓልቲ ኣቐዲሙ ክፈልጦ ዝነበሮ ወይ ዝምነዮ እንታይ ምዃኑ ተሓተተ። ንሱ ድማ ድሕርቲ ብዙሕ ዓወታት ዝረኸቦ ነገር ከም ዘይብለይ እንተዝፈልጥ መሓሸኒ ኢሉ ብዙሕ ዓወታት ድሕሪ ብዙሕ ጻዕሪ ምስ ተረኽቡ ጥራይ ባዶ ምዃኖም ይፍለጡ። ኣብዚ ውልቃውነት ዝዓብልሎ ዘመናዊ ባህሊ ሰባት ትርጉም ንኽረኽቡ ደድሕሪ ብዙሓት ነገራት ይጎዩ። ገለ ካብኡ ድማ ብስራሕ ምዕባይ፣ ሃብቲ ምኽዕባት፣ ሰናይ ጉርብትና ወይ ምሕዝነት ምግባር፣ ጾታዊ ዝምድናታት ምግባርን ምብዛሕን፣ ምዝናይን ንኻልኦት ሰናይ ምግባርን ይርከብዎም። ሰባት ሃብቲ ዝምድናታትን ተድላን ተጎናጺፎም ክነሶም ገና ዘይመልአ ገዚፍ ሃጓፍን ምእላዩ ዘይከኣል ስምዒት ባዶነትን ከም ዝህልዎም ብዙሓት ዝምስክርዎ እዩ። ጸሓፊ መኽብብ ነዚ ክገልጽ እንከሎ ኮንትነት ናይ ኮንትነት ኮንትነት ናይ ኮንትነት ኩሉ ኮንትነት ይብል። መኽብብ ምዕራፍ 1 ፍቕዲ 2 ጸሓፊ መኽብብ ባዕሉ ንጉስ ሰሎሞን ማልያ ዘይብሉ ሃብቲ ሰብ ዘይበጽሖ ጥበብ ብዙሓት ኣንስቲ ነገስታት ዘቕንዕ ግንብታትን ኣትክልትን ዝመቀረ መግብን ወይኑን ኩሉ ዓይነት መዘናግዕን ነበሮ። ኮታስ ኩለቲ ልቡ ዝተመነዮ ክረኽቦ ይኽእል ከም ዝነበረ ይዛረብ። ይኹን እምበር ነዚ ኣብ ትሕቲ ፀሓይ ዘሎ ህይወት ማለት እታ ብህዋሳትና ጥራይ እትነብር ህይወት ትርጉም የብላን ይብላ። ስለምንታይ እዩ ከምዚ ዝበለ ሃጓፍ ወይ ስምዒት ባዶነት ዝህሉ? ምክንያቱ ኣምላኽ ካብቲ ብህዋሳትና ጥራይ እንነብሮን እንፈልጦን ንዝልዕል ህይወት እዩ ፈጢሩና። ሰሎሞን ብምቕጻል ከምዚ ይብል፣ ኣምላኽ ንዘለኣለምነት ኣብ ልቢ ሰብ ኣንበሮ። መኽብብ ምዕራፍ 3 ፍቕዲ 11 ህይወት ምንባር ማለት ሕጅን ኣብዝን ጥራይ ከም ዘይኮነ ንፈልጥ ኢና። ኣድያም ድማ ነዚ ስለ ዝተረድአት እያ ትርጉም ምንባር ጻዕሪ ምዃኑ ኣሚና ትስጉም ዘላ። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹምዎ ነይሩ። በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና። ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ክትዘናግዑ ሰናይ ምንየትና እዩ። ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ። ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና እሞ ከይተሰከፍኩም ሓብሩና። ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሓኩም ከኣ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደውል ምልክት ምጽቃጥን ሼርን መባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን። ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ ማርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰና እዩ። ኤሪ መኽሰብ ኢንተር